اچھا دوستو، اے او جگہ ہے جتھاں بندے کوں، شودے کوں مارا ڳیا رات دے ٹائم۔ اے ویندا پیا، اے جگہ ہے۔ سامݨے جو ٹرن تھیندا پیا، اے جگہ ہے۔ اے اساں ایگزیکٹ اسے جگہ تے ودے ہیں جی۔ اسے جگہ پولیس والا ساݙا چلان کریندے تے جیڑھے پٹھان دیاں ڳائیں ہن نا، اس آکھیا تساں چلان کرو 20,000 روپے دا، تے میں اگر مرد دا ٻچہ ہویا تاں کل تیرے کول 20,000 روپے گھنساں، تیرے نال مکساں وی سہی۔ اے سامݨے جیڑھا مکان نظر آندا پئے، اے پولیس والاں دی چوکی ہئی، تے ہݨ لالے دی جان او اتھوں چھوڑ ڳئن، اس جگہ تے کونی راہندے۔ ہک نکی جئی ڳاں ہے تے چھ ست بندے ڳاں کوں نرڑی ودن بھئی، ڳاں ٻہوں تنگ کیتی ودی، گھر ویندی نہیں۔ ودیاں نا اسے جھا تے دوستو، مسئلہ بڑا ہے، اے ݙیکھ اسے جھا تے بیچارے کوں مارا ڳیا۔ اللہ وارث، اوئے ہوئے۔ اللہ اکبر، اللہ۔ اے ہݨ خدا حافظ پولیس اسٹیشن۔ کجھ عرصے پہلے پولیس والا اتھاں پہرا لایا ہویا ہئی، چوکی ہئی، لیکن او چھوڑ ڳئے اتھاں، یعنی کہ انہاں نال وی حادثات تھین۔ السلام علیکم دوستو، اکھیں تے لائٹ ٻالی ودے تے سامݨے نا نظر نہیں آندی۔ حال ہے ݙیکھاں چاچا ارشد؟ فٹ ہے، فٹ ہے۔ فٹ ہے، اوکے سیٹ ہے۔ ہائے، ہائے۔ ارشد، ہݨ ݙسا کتھاں ویندے پئے ہاں؟ ہݨ فیصل آباد توں نکلے ویندے، اللہ خیر کرے۔ اچھا۔ تے بلو موڑ پہنچ کے تے اتھوں مال لݙیسوں۔ ٹھیک ہے، فجر؟ فجر یعنی کہ جس ٹائم پہنچسوں تو انہاں رابطہ کر کے لݙیسوں، تے پر لݙ کے لڳے ویسوں۔ اچھا دوستو، فیصل آباد سودھار منڈی چوں نکل کے تے ویندے پئے ہاں جی، اللہ دے حکم نال ہیڈ تریموں تے۔ چاچا ارشد، ٹائم کتنا تھی ڳیا ہوسی؟ 11:30 the time تھی ڳیا ناظرین، تے اللہ دے حکم دے نال ویندے پئے ہاں اساں ہیڈ تریموں تے۔ اتھاں ونڄ کے سٹے کرنی ہے جی، سٹے کرنی کہ سٹے کرنا ہے، راتی سٹے کرنا ہے تے صبح نکل کے انشاءاللہ تعالیٰ اساں اتھوں ڈنگر لوڈ کر کے کوئی چار پنج ڈنگر ہن چاچا ارشد، انجے ڳل ہے؟ تے نکل ویساں بنوں والے پاسے، یعنی کہ اڄ کل جیڑھا ہے نا خطرناک علاقہ بݨا پیا او، حالات اتھوں دے ٻہوں زیادہ خراب ہن۔ خیر، صبح دے ٹائم نکلساں انشاءاللہ تعالیٰ۔ بسم اللہ پڑھ کے دوستو نکلدے پئے ہاں ݙیکھاں۔ دوستو، کل جیویں تہاکوں پتہ فیصل آباد وی نکل آیا سے، کوڑے والے دا شہر ہے جی، اتھاں آ کے لالے ساکوں ریسٹ کروائے، عظیم ناں دا بندہ ہے۔ تے ہݨ ویندے پئے بنوں جی، صبح سویرے انشاءاللہ تعالیٰ الحمدللہ صبح دی نماز پڑھ کے جی چاہ شاہ پیتی ہے، اے لالے دے مگر مگر ویندے پئے ہاں۔ اے ایندا ڈنگر لوڈ کرنے تے کتھاں گھن کے ونڄݨے چاچا ارشد؟ بنوں۔ بنوں گھن کے ونڄݨے جی۔ بنوں دے اڄ کل حالات چاچا ارشد کنجے ہن؟ حالات تاں صحیح نہیں، بھلا ہݨ ݙینہہ اللہ خیر کرے انشاءاللہ۔ ہاں، یعنی کہ رات نالوں ݙینہہ دا تاں کافی فرق ہے۔ نہیں، ݙینہہ دا تاں کوئی فکر کونی۔ تے باقی ویندے وی اساں مطلب حالے 6 وی پورے نہیں تھئے، ہے نا؟ سامݨے ݙینہہ ݙیکھو جی ماشاءاللہ۔ اڄ چاچا ارشد ݙینہہ رتا نہیں، پیلا تھیا کھڑے اتھاں، اس علاقے چ پیلا ݙینہہ ہے۔ ٹائم ٹھیک تھی۔ اچھا، ٹائم ٹھیک تھی ڳیا۔ ایندے مگر مگر دوستو، مطلب ایندے پچھوں پچھوں ویندے پئے ہیں۔ تے اے جتھاں سانوں گھن ویسی، اتھاں ونڄ کے ڈنگر لوڈ کر کے تے نکلدے پئے ہاں جی، اللہ دے حکم نال بنوں والے پاسے۔ اچھا دوستو، اس ٹائم اساں جیڑھے علاقے چ موجود ہیں نا، اس کوں آہدن کوڑا کھوہ، ایویں نا چاچا ارشد؟ تے ایندے اڳوں ہے جی ہیڈ تریموں۔ اتھوں اے ڈنگر لوڈ کرنے، پٹھاناں دے نیوݨے ہن بنوں۔ دوستو، پچھوں کوڑا کھوہ کول ترے ڳائیں لوڈ کر کے، اے خان بھراواں دے، اے ہن بنوں دے۔ لوڈ کر کے تے ہݨ کوئی 18 ہزاری دے علاقے دے وچ لوڈ کرنی ہے ہک ڳاں۔ تے بعد انشاءاللہ تعالیٰ نکلسوں۔ اچھا دوستو، اے ڳائیں ہن، کوڑا کھوہ توں لݙیاں سے تے ٻئی ڳاں کیتیاں نے ایݙوں۔ 18 ہزاری دا علاقہ سارا سیلاب تے دریا والا علاقہ ہے۔ اے دوستو ڳاں ہے، اے لڳدے اوکھا کریسی چڑھݨ والے۔ بسم اللہ۔ اچھا دوستو، تقریباً کوئی 9 وڄ کے تے 36 منٹ تے نکلے سے 18 ہزاری توں۔ تے خان بھائیاں دیاں ہک ڳاں لݙݨی ہے 18 ہزاری توں، اتھوں لݙ کے 9 وڄ کے 36 منٹ توں نکلے جی۔ ہݨ پہنچے ودے اللہ دے حکم نال بھریڑی تے۔ اڳوں آوݨا ہے حیدرآباد تھل۔ چاچا ارشد آہدے کہ اے کشمیریاں دی وستی ہے۔ اے تے ہے تاں ٹبہ کشمیریاں دی وستی کتھے؟ پورے گھر جتنے نے کشمیریاں دے۔ کیا آہدا پئیں؟ اے جتنے پوری وستی نہیں گھر۔ ہاں ہاں۔ اے سارے کشمیری۔ اچھا، چاچا ارشد آہدا ہے اس سائیڈ تے کشمیریاں دی وستی ہے۔ خیر، نظر تاں فی الحال ٹبے آندے پئن۔ تے باقی دوستو، ویندے پئے اساں جی بنوں، اللہ پاک خیر کرے انشاءاللہ تعالیٰ۔ اچھا دوستو، نواں روڈ بݨائے نے۔ چلو فی الحال تاں ٹھیک ہے، لیکن اتنا مضبوط لڳدا نہیں پیا۔ چاچا ارشد، ایہا ڳالھ ہے۔ اے باقی دوستو، تہاکوں اے ڳالھ کراں، حالت اڄ کل بری تھئی ویندی تھوڑی ٻہوں، کیونکہ میرا خیال ہے ہفتہ کن تھی ڳئے گھر کونے ڳئے۔ جی۔ ہفتہ کن تھی ڳئے دوستو گھر کونے ڳئے۔ تو امید ہے انشاءاللہ تعالیٰ کل آلی ݙیہاڑ گھر ہوسوں، اڄ یعنی کہ واپسی کریسوں گھر والے پاسے۔ اچھا دوستو، الحمدللہ خیر خیریت نال ویندے پئے ہاں تے یارک پہنچݨ والے ہاں، یارک۔ یعنی کہ اس سائیڈ تے اے جیڑھے روڈ ہن نا دوستو، اس پاسے ہر بندہ نہیں آندا۔ یعنی کہ جنہاں دے واقعات بڑے خراب تھئن نا، او پیزو والی پہاڑی دے وچ یعنی کہ کمالیہ دا جیڑھا بندہ ہے نا، او شودے کوں مارا ڳیا ہے۔ جی۔ جی بالکل، جیڑھا بندہ مارا ڳیا ہے نا شودا، ایݙوں ویندا پیا، ایویں ویندی وار۔ تاں پیزو والی پہاڑی موڑ مڑ دی جا تے شودے نال واقعہ بڑا، تے اساں کمالیہ اوندے گھر تک وی ڳئے ہیں۔ تاں دوستو، اساں اڄ اتھاؤں گزر کے ونڄݨے، تاں ڳالھ کریندا پیام کہ اس پاسے جیڑھا ہے نا، کوئی بندہ سوکھا نہیں آوݨا چاہندا۔ تے ݙینہہ ݙینہہ دا سفر ہے، تے اساں کہ چلو کوشش کر گھنے، اساں لڳے وینے۔ ݙینہہ دا سفر ہووے نا، او ٹھیک رہ ویندے۔ ݙوجھا اے چاچے ارشد ان تے ٻہوں ڈھیر عرصہ گزارے، اینوں راہواں دا وی بہتر پتہ ہے تے کس ٹائم مطلب کہ حالات و واقعات ہن، انہاں چاچے ارشد کوں ٻہوں بہتر پتہ ہے۔ اچھا دوستو، تہاکوں اڄ مسواک نظر آندا پیا ہوسی، بکھر وچ گھدے سے چاچے ارشد تے میں، حالے تک استعمال نہیں سے کیتا۔ اے کڑتما نہیں ہوندا، میکوں لڳدے کڑتمے دی جڑ اے، اتے کوڑا تیل مارو اے سروں دا۔ تائیں واسطے میں ایکوں کھول کے دھپ تے رکھے۔ میں آکھیا چلو تیل شیل والی سمیل نکل ونڄے۔ اچھا دوستو، تہاکوں ہک ٻہوں اہم ڳالھ ݙساں۔ پہلے تاں اے ݙساں میں کہ اساں ہݨ یارک دے اندر انٹر تھی ڳئے ہاں۔ ڈیرہ اسماعیل خان توں نکل کے اے تک راستہ جتنے وی ہن سارے سائیڈاں توں سنسان راستے ہن۔ جیویں اساں آہدے نا سرائیکی دے وچ لک بیابان دے راستے ہن، ایویں ریت ہن۔ کوئی شہر آندے تاں ہلکا جیویں آسی، او وی ایویں یعنی کہ آکھو چا بھئی رات دے ٹائم سیکیور نہ ہوسی۔ تاں باقی اڳاں توڑ تک تساں پشاور تک لڳے ونڄو تاں اے اس سائیڈ والے جیڑھے راستے ہن نا سارے ایویں ہن۔ اچھا دوستو، دھوپ زیادہ ہووݨ دی وجہ توں نا اے سامݨے چیزاں کلیئر نہیں ݙسدیاں۔ شیشے دے اُتے دھوپ دی او روشنی پوندی ہے نا، اڳلی چیز کلیئر نہیں ݙسدی۔ تے ڳالھ میں تہانوں اے کریندا پیام کہ ہݨ اے جیڑھے اے ایریے ہن نا، سارے جنگل دے ایریے ہن۔ ایݙے ݙیکھو، ایݙے وی ݙیکھو تاں مطلب اگر ہوٹل ہے وی سہی تاں ہک، جس ٹائم آہدے نا رات دے ٹائم اتھاں زیادہ خطرہ ہوندا ہے، تاں اے علاقہ واقعی ایویں ریت ہے۔ اے ہݨ سامݨے ݙیکھو آسے پاسے۔ رات دے ٹائم گݙیاں ونڄݨ والیاں تاں ہونین، لیکن واپسی والیاں ٻہوں گھٹ ہونین۔ تے تقریباً 10 توں بعد اتھوں گݙی ٻہوں اوکھی گزردی ہے، کوئی مجبوری والی گزرے تاں یعنی کہ بائی چانس والی ڳالھ ہے۔ ویسے اڄ کل لوگ اتھوں بڑی احتیاط کریندن، اس پاسے رخ ہک تاں کریندے نہیں۔ اگر اݙوں پشاور یا کوہاٹ والے پاسوں آندے پئے ہوون تاں میانوالی او سی پیک والا راستہ اختیار کریندن۔ اگر ݙینہہ ہووے تاں ݙینہہ کوں اتھاں سواریاں ٹھیک رہنیاں، ݙینہہ کوں مطلب کوئی ایݙا خاص ایشو کونی۔ رات دے ٹائم اتھاں مسئلے مسائل بڑھدن، جیڑھی وجہ توں انہاں روڈاں تے یعنی کہ رات دے ٹائم ہک سناٹا ہوندا ہے، ایویں لڳدے کہ جیویں پر اسرار روڈ ہووے۔ اچھا ناظرین، اساں ہݨ پیزو دے علاقے دے اندر موجود ہیں جی۔ تے اے سامݨے پیزو والیاں پہاڑیاں ہن۔ تے بھئی ڳالھ اے ہے نا، اے علاقہ تاں مطلب خطرناک ہے ہی سہی، نال اتھوں والے روڈ جیڑھے ہن نا، ٹوٹا ٹھیک آندے تے اڳوں ٹوٹا خراب آندا ہے۔ تے ایویں وی بندہ گݙی کوں ذرا کھچ کے نہیں رکھ سڳدا، کھچ کے رکھے تو گݙی دے نقصان تھیوݨ دے چانس زیادہ ہوندن۔ ہݨ ٹوٹا اتھاں ول ہے، پچھے ہݨ سارا ڈائیورشن تساں ݙٹھی ہوسی۔ باقی ناظرین، تہاکوں او جاہ ݙکھیناں جتھاں کمالیے the driver ہے تے شودے کوں مار ݙتا ڳیا ہے۔ او علاقہ وی تہاکوں اڳوں آ کے ݙکھیناں۔ اچھا دوستو، ساݙا پہاڑی ایریا نال دا تعلق ٻہوں گہرا تھیندا ویندے جتھے وینے۔ محبت ہے، محبت ہے۔ محبت ہے۔ چاہے اساں ڈڈیال ونڄوں، میرپور آزاد کشمیر ونڄوں، سی پیک اݙے پشاور، کوہاٹ، راولپنڈی، اسلام آباد، تاں پہاڑی ایریا نال ساݙا تعلق ودھݨ لڳ ڳیا چاچا ارشد۔ چوکی ہے۔ اتھاں چوکی تے کوئی بندہ ہوندا ہے؟ اچھا۔ اچھا دوستو، اتھاں وی کیمرہ واسطے پلر شلر لائے ڳئے، لیکن کیمرہ اتے ہک ہی کونی ہے، ݙیکھو۔ اچھا دوستو، ٻہوں ڈھیر سارے لوگ اتھاں آباد رہندے ہن، لیکن بظاہر ݙسݨ وچ تاں ایویں لڳدے ایک اجڑا ہوا ویران علاقہ۔ پہاڑ وی اوویں تے روڈ وی اوویں تے سائیڈاں تے نظارے وی اوویں۔ اچھا دوستو، بیزو دے اندر جیڑھی اے فیکٹری ہے لکی سیمنٹ، لکی سیمنٹ جیڑھی ہے، لکی سیمنٹ والی فیکٹری ہے نا، او بیزو دے اندر ہے۔ تے اساں جیویں تہاکوں پتہ ہے بیزو دے اندر ودے ہیں، اے سامݨے اوندا ایریا ہے، اے ساری پئی ہے، اے چیک کرو۔ اچھا دوستو، اے سارا جیڑھا ہے نا سولر پلانٹ اتھاں آپ کجھ نافذ کیتا ڳیا ہے، باقی اے چیک کرو تساں۔ اچھا دوستو، جیویں ٹول ٹیکس ݙینے ہیں نا اساں، تاں اور ٹول ٹیکس یعنی کہ ہݨ جیویں پنجاب دے وچ ہوندا ہے، اساں گݙی روکینے ݙینے، تاں اتھاں پتہ ہی کیا چکر چلدے، اتھاں ترے چار بندے ہوندے ہن، ݙنڈا چا کے اڳوں آندے ہن، گݙی دے سدھا سامݨے کھڑ ویندے ہن، آہدن چلو ݙیو پیسے۔ تے اساں اڄ انہاں کوں روکے، چاچے ارشد آکھیا یار تہاکوں ہر شے ݙینے، پہلے اے ݙسو یار ݙنڈا کس وجہ توں تساں چائی کھڑے وے؟ او آہدن یار جیڑھا گݙی والا نہیں رکدا نا، تاں اوندے واسطے اے ݙنڈا ہے۔ تساں رک ڳئے وے تے اے سو تہاکوں چاہ پلینے، ناشتہ سارا کجھ، روٹی دا وی آکھا ہی نے، لیکن اے ہک ماحول ایویں کریئیٹ کریندے نا، جیویں ہک بندے کوں خوف زدہ پریشر اچ پیندن کہ ہرو مرو بندہ رکے۔ تاں ہو سڳدے کہ اتھاں لوگ آندے ہوسن، نہ رکدے ہوسن، جیڑھی وجہ توں اے اتھاں ماحول دا نظام بݨا کھڑا ہے۔ اس وجہ توں اے اڳوں بھڄ کیویں ہن، او تہاکوں میں سین ݙکھا نہ سڳاں، کیونکہ موبائل دی لالا بیٹری فل ختم، تے ایکوں چارجنگ کرینے، ہیٹ اتنی ہے نا، ٻہوں زیادہ گرمی ہے، اس وجہ توں موبائل چارجنگ ہی نہیں تھیندا۔ تے کوئی 3-4% بیٹری ٹوٹل بچی ودی پچھاں، ہو سڳدے کہ بند وی تھی ونڄے۔ ریڈ سیل جیڑھا ہے او آن ہے، نہیں تے تہاکوں میں او سین ݙکھاواں جیویں ݙنڈے چا کے اڳوں آندے نا، ٻہوں ہی۔ اچھا دوستو، اے خطرناک ترین جگہ اے اتھوں شروع تھی ہے ویندی۔ تہاکوں میں ݙکھینا کہ کیڑھی جگہ تے ونڄ کے اس بندے کوں، شودے کوں مارا ڳیا ہئی۔ اڄ ݙینہہ دا سارا گزر تھیندا پیا تے میں آکھیا چلو تہاکوں اے سین ہی ݙکھاواں۔ ڈرائیور بھرا جتنے وی گزردے ہن تاں انہاں لالا احتیاط کرݨی ہے، بس گزرݨ توں پرہیز کیتا ونڄے بہتر ہے۔ جاں تھوڑا پرا رکھ نا۔ اے بس صحیح ہے۔ اچھا دوستو، اے او ہے خطرناک ترین علاقہ۔ شیشہ، اساں شیشے تے مٹی ٻہوں ڈگے نا، صفائی نہیں، دھوپ آندی۔ اے ٻہوں خطرناک ترین علاقہ ہے۔ اے جیڑھی جگہ ہے نا، اتھاں رات دے ٹائم سو مسئلے مسائل بݨدے ہن ہر بندے نال۔ اے ہݨ خدا حافظ پولیس سٹیشن، کجھ عرصے پہلے پولیس والا اتھاں پہرہ لایا ہویا ہئی، چوکی ہئی، لیکن او چھوڑ ڳئے ہن اتھاں، یعنی کہ انہاں نال وی حادثات تھین۔ تے تہاکوں میں ݙکھینا کہ کیڑھی جگہ تے ونڄ کے اس بندے کوں ایہو مارا ہی نے شودے کوں۔ رات دے ٹائم سنسان علاقہ ہوندے اتھاں جی۔ میں کوشش کرینا تاں ݙکھاوݨ دی، کیا پتہ موبائل نہ بند تھی ونڄے، کیونکہ بیٹری ہݨ 1-2% تے آئی ودی ہے۔ اچھا دوستو، اے او جگہ ہے جتھاں بندے کوں شودے کوں مارا ڳیا رات دے ٹائم۔ اے ویندا پیا، اے جگہ ہے سامݨے، اتھوں ٹرن تھیندا پیا، اے جگہ ہے۔ اے اساں ایگزیکٹ اسے جگہ تے ودے ہیں جی، اسے جگہ تے اس بندے کوں شودے کوں مارا ڳیا رات دے ٹائم۔ ویندا وی اسے سائیڈ توں پیا ہئی تے لڳ بھڳ چاچا ارشد کتنا ٹائم ہوسی جس ٹائم ویندا پیا؟ عشاء the time ہئی؟ تقریباً نہیں، نہیں، 1، 2 the time. اچھا، رات the time, late night ہئی۔ جی ہاں۔ دوستو، لیٹ نائٹ ہئی، اس جگہ توں گزرے۔ پیزو دیاں پہاڑیاں مشہور ہن، خطرناک علاقہ انہاں کوں آکھیا ویندا۔ اسے جگہ تے کمالیہ دا جیڑھا بندہ ہے شودے نال، شودے کوں مارا ڳیا۔ باقی جی دوستو، اللہ پاک خیر نال ساکوں گھن ونڄے تے خیر نال واپس گھن آوے۔ ٹائم تھیا ودے 2 وڄ کے 27 منٹ، لڳ بھڳ سارا 1.5 گھنٹے دا سفر بقایا ہے تے انشاءاللہ تعالیٰ اساں واپسی وی خالی کرساں، خالی خالی پچھاں واپس مڑ آسوں، پچھاں ول آسوں۔ اتھاں ونڄ کے اساں سٹے کونی کرݨا، جو اگر سٹے کرینے تاں وت لیٹ ٻہوں تھی ویسوں، وت رات پئے ویسی، رات نی پوݨی نا۔ اساں اتھاں ونڄ کے جیویں ویسوں تاں فوراً پچھاں ولا ولݨ دی کوشش کرساں۔ تے دوستو، اے ݙیکھو، ہک گݙی شودی خراب تھئی کھڑی ہے، بس شکر ہے ݙینہہ کوں خراب تھئی کھڑی ہے، رات کوں نہیں خراب تھئی۔ چڑھائیاں وی دوستو کافی ساریاں ہن اتھوں، ویندی وار یعنی کہ گݙیاں رک ویندین، سامݨے گݙی ودی ہے، ایویں لڳدے جام لڳا ودے اوکوں۔ اے سامݨے ݙیکھو، اے ہولے ہولے ویندی پئی ہے، کیڑی قدم، کیڑی قدم۔ تے ایݙوں آوݨ والی ݙیکھو کیویں بھڄ کے آندی پئی ہے۔ اچھا دوستو، قسمت تہاݙی وی اپݨی تے ساݙی وی اپݨی۔ ڈھیک سارے اچھے ویو ہن، پہاڑاں دے اچھے ویو ہن۔ ویسے اتھاں ہے سنسان، سنسان علاقہ ہے۔ تے جیڑھی سائیڈ توں اساں اس ویلے آندے پئے سے نا، اس سائیڈ توں، جیڑھی سائیڈ توں مزدا گزرے، تاں اس ݙیہاڑے لالے دی جان اتھوں کوئی گݙی وی نہیں گزری۔ اساں جس ٹائم رات کوں پشاور جو واپسی کیتی، جیڑھا ولاگ تساں اڳے ݙٹھا ہوسی۔ اے سامݨے جیڑھا مکان نظر آندا پئے، اے پولیس والیاں دی چوکی ہئی۔ تے ہݨ لالے دی جان او اتھوں چھوڑ ڳئن، اس جگہ تے کونی رہندے۔ دوستو، ڳل اے کریندا پیام کہ بھائی نا، اے علاقے دا مطلب پہاڑاں the view اچھا ہے، لیکن مسئلہ اے ہے کہ بھائی موبائل دی بیٹری تھئی ودی کوئی ختم، بندہ لگاتار تہاکوں نہیں ݙکھا سڳدا۔ چلو تھوڑا تھوڑا ویو تساں سارے جیڑھے ہیں نا وزٹ کر گھنسو۔ ناظرین، ہک دفعہ ایویں تھیا ساݙے نال، شروع شروع دے وچ جس ٹائم میں گݙی چلاوݨ شروع کیتی، اسے راستے نال اساں پشاور وچوں آندے پئے سے، ساکوں ہونڈے موٹر سائیکل والا آ کے پلے، اساں گݙی روکی ہے۔ اس آکھیا، "لالا پیسے کڈھو۔" اساں اس کوں آکھیا، "ساݙے کول پیسے کونی، اساں اڳوں ونڄ کے کرایہ گھنݨے ڈیرہ اسماعیل خان وچوں۔ تاں ساݙے کول اے 200 روپیہ ہی ہے، اے بچے ودن پیسے، اے توں رکھ گھن۔" او پیسے زیادہ منگدا ہئی، لیکن اساں اوکوں آکھیا، "لالا مہربانی کر، بس 200 رکھ۔" 200 روپیہ اوکوں ݙتا تے ساݙی جان چھٹ ڳئی ہے۔ تاں میݙے آکھݨ دا مطلب اے ہے کہ اس علاقے دے وچ اگر کوئی تہاݙے اڳوں تھی ویندے تاں گݙی روک ݙیو، تہاݙی گݙی نہیں کھسیندے، ایویں 200-400 روپے دے ڈاکو ہن، انہاں کوں پیسے اتنے ݙے ݙیو، کوئی مسئلہ نہ بݨسی انشاءاللہ۔ اچھا ناظرین، جیڑھا بندہ ساݙے نال ودے اوندی مہمان نوازی ہے، مطلب او ساݙی مہمان نوازی کریندا پئے، مہربانی ہے اوندی۔ تے میں تاں منگائے ہم چاول، کیونکہ میں آکھیا میں تاں لالا روٹی کھاندا نہ، روٹیاں کھا کے ودے تھکے، ہݨ کجھ ہلکی پھلکی غذا کھاؤں۔ تاں اے چاچے ارشد ہن اپݨا نمکین شمکین منگیندے پئن، جیڑھا انہاں the favourite ہے۔ تے میں منگائن اپݨے واسطے چاول۔ باقی جی اللہ پاک خیر کرے، روٹی کھا کے تے ملدے ہیں۔ الحمدللہ ناظرین، کھانا شانا کھا کے تے ٻہوں ہی بہترین تے ٹیسٹی کھانا ہئی۔ تے اس علاقے دا، پیزو دے علاقے دا پاݨی ٻہوں مٹھا پاݨی ہے، پاݨی پیو تاں چس آندی ہے۔ تے اس توں علاوہ جی روٹی کھا گھدی سے، بل بݨے 1700 روپے دا۔ چاچے ارشد آکھے، لالا ایویں کر، 50 روپیہ گھٹ گھن یا 100 روپیہ گھٹ گھن۔ تے ڳل مکی ہے 1650 دی۔ اے جیڑھی بوٹی ہے صرف 400 روپے دی اے بوٹی آئی بھائی۔ بسم اللہ پڑھ کے دوستو نکلدے پئے ہاں۔ ݙیکھ ݙیکھ جانوراں کوں ݙیکھ گھن۔ اچھا دوستو، اللہ دے حکم دے نال گھنڈی چوک تے پہنچ ڳئے۔ گھنڈی چوک ہے نا خان صاحب؟ نہیں، گھنڈی چوک۔ گھنڈی چوک تے پہنچ ڳئے جی۔ بقایا خان صاحب کتنا سفر رہ گیا ہوگا؟ 13-14 کلومیٹر ہوگا۔ اچھا، 13-14 کلومیٹر سے زیادہ ہے؟ زیادہ ہے؟ تقریباً 22-25 اتنا ہوگا۔ نہیں، نہیں، نہیں جی، اتنا زیادہ نہیں۔ اتنا نہیں ہے؟ اے ہے دوستو گھنڈی چوک۔ 2 لاکھ 20 کا۔ اسے بھی تو اللہ روزی دے گا۔ دے گا، بالکل، اسے بھی دے گا۔ جو 2.20 دے گا، اسے بھی اللہ۔ اچھا دوستو، ہݨ اساں جیڑھے علاقے چ ودے نا، ایکوں آہدن سرائے نورنگ۔ یار خان ݙسیندا آندے کہ ہک بندہ اتھوں مال گھن ڳئے پنجاب وچوں 2 لکھ روپے دا، اڳوں اس اتھاں آ کے ویچے 2 لکھ 20 دا۔ اس آکھے جیڑھے بندے 2 لکھ 20 دا گھدے نا، تاں اللہ پاک اس کوں وی روزی ݙیسی اڳاں، یعنی کہ 10، 20 او وی کما گھنسی یا 5، جتنا اوندا نصیب ہوسی۔ تاں خان اے ݙسیندا آندے کہ پٹھان جیڑھا ہے نا، او ہک کاروبار نہیں کریندا، او چار چار کاروبار کریندے، تاں او اپݨے آپ کوں مطمئن سمجھیندے کہ بس ہݨ میرا کاروبار سیٹ ہے۔ بنوں ٹول پلازہ تے دوستو پہنچ ڳئے جی۔ پہلا برگین سے گاڑا خریدیا تھا نا، تو برگینوں نے بولا دو گاڑی، گاڑی کا چار ٹائر ہے۔ اچھا۔ دو ٹائر مالک کا، ایک ٹائر حکومت، ایک ٹائر ڈیزل۔ ٹھیک ہے۔ اس ایک ٹائر مالک، تین ٹائر سارا حکومت اور ٹیکس اور ٹول پلازہ، وہ یہ وہ بھلا۔ ایک ٹائر میں ایک ٹائر میں ڈرائیور بھی آ جاتا ہے اور ٹول پلازہ وغیرہ بھی آ جاتا ہے۔ ہاں۔ دوسرا ٹائر میں پولیس والا آ جاتا ہے۔ تیسرا ٹائر میں یہ سارا ہاں بھائی، پہلے مہاجر رہندے ہن، ہݨ لڳے ڳئے۔ اس علاقے سے، اس علاقے سے۔ اچھا۔ اس علاقے سے یہ سارا علاقہ مہاجر تھا۔ اچھا۔ مہاجر دا آکھݨ دا مطلب اے ہے کہ جیڑھے پٹھان افغانستان اچ آئے ہوئے ہن تے اتھاں راہندے پئے ہن نا، او ہجرت کر ڳئن، انہاں کوں یعنی کہ مہاجر ہی آکھا ویندا ہے۔ تاں او اتھوں ٹر ڳئن، افغانستان واپس لڳے ڳئن۔ تے خان بھائی ݙسیندا آندے کہ اے جتنا وی علاقہ نظر آندا پئے نا، اتھاں سارے مہاجر راہندے ہن جیڑھے افغانستان ہݨ لڳے ڳئن۔ تے اے ڳالھ وی ݙسیندے پئن کہ 40 توں 45 سال تک اے اتھاں رہے ہن۔ فائنلی ناظرین، ہک ڳاں لہاوݨی ہے، ہک ڳلی چ وڑ ڳئے ہاں تے اڳوں ونڄ کے لہینے ہاں جی انشاءاللہ تعالیٰ۔ اس پاݨی ݙتا نے، گھن جیویں پاݨی پی۔ پی، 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 تھائی بھائی ڳیا۔ اچھا دوستو، ٻال ایویں جمع تھئے کھڑن جیویں ݙٹھی شے نہیں ہوندی، ایویں ریت۔ تے ہک ڳاں ہݨ اتھوں لہا چھوڑی سے، ہݨ اتھوں نکلدے پئے انشاءاللہ تعالیٰ تے اڳاں ونڄ کے ٻئی لہیسوں۔ تے ناظرین، اتھوں اساں ہݨ ڳاں لوڈ کیتی ودے ہاسے نا، ڳائیں جتنے وی ہن، تے لوک کھڑ کھڑ کے ایویں ݙیہدن جیویں کوئی یورپ وچ چیز گھن کے آئے۔ اے ہݨ پولیس والا چالان کریندے جیڑھا ٹوپی والا ہئی، تے پرلا جیڑھا پٹھان ساݙے نال چڑھا ودا نا، اوندی ڳاں لہاوݨی ہے، تے اس رولا کر گھدے، اس آکھیا 20000 روپے دا چالان کر توں اس گݙی دا، تے میں تیکوں کل 20000 روپے گھنساں تے تیرے نال مکساں۔ وت انہاں چالان نہیں کیتا، مطلب اے پٹھان جے کوں سدھے ہن اے والے۔ اچھا دوستو، اݙوں لہا کے آ ڳئے، ہݨ ݙوجھی جاہ تے ٻئی ڳاں لہیندے پئے ہیں۔ ٹوٹل چار ڳائیں ہن، اللہ کرے جلدی جان چھٹے۔ اس کو کھول جا، چاچا ارشد، یہ کو رسا کھول جا۔ اچھا بھراوو، اے ڳائیں گھدی ودن قربانی واسطے، تے اے آس پاس لوک تے ٻال شال جمع تھیندے ہن نا، اے ڳائیں وت بیچاریاں ݙر ویندی ہن۔ ڳاں بہت تنگ کر ڳئی دوستو۔ سیدھا کھینچو نا، سیدھا تھوڑا ادھر سے، سیدھا ہو کے بھائی، اس سائیڈ سے۔ بسم اللہ۔ اوئے اللہ اکبر، اللہ اکبر۔ عرفان شکیل والے بورڈ دے اتوں ٹپی ڳئی ہے۔ اوئے، اے نال پھولی تروڑی ڳئی ہے۔ اے ڳاں ٻہوں ڈھیک ݙردی پئی دوستو، تے گھر انہاں دے پہنچاوݨ ہی وݙا مسئلہ ہے۔ اتھوں جیڑھے بندے ہن انہاں کوں ݙا نہیں آندی، ایݙے قابل نہیں۔ کھڑݨ ݙے اس کوں، نہ مار، ایویں کھڑی جا تے نہ مار۔ اے تاں ٻہوں کوئی ضدیل ہے بھائی۔ اے پھولی ترٹ ڳئی جیڑھا اتھاں لڳا ہویا ہئی ڳاں دی وجہ توں۔ اے اتھاں لڳا ہویا ہئی۔ جیڑھا سامݨے بندہ کھڑے نا، اے ڳاں ہے اس دی۔ تے اللہ خیر کرے دوستو، اے بندے اتنے قابل ہن نہیں۔ ݙیکھو آسو پاسو بندے جمع تھئے کھڑے نے۔ پر او ݙیکھو ڳاں انہاں کوں ݙیکھ کے نا میکوں لڳدا تاں واسطے ݙردی پئی ہے، ضد کریندی پئی ہے۔ ہݨ چاچے ارشد رسی تلوں ٻدھی ہے، بھئی ایندا اے حل کروں، اگر ہتھوں اتوں چھٹی ونڄے نا، تلوں ٻدھی ہوئی ہووے۔ تاں ایکوں ہݨ گھن کے ونڄݨے گھر۔ اے بندے آہدن، چاچے ارشد کوں آہدن، توں ساݙے نال ہیلپ کرا، مہربانی کر۔ تاں گھر اس سائیڈ تے ہی نے، اݙے گھن کے ونڄݨا نے۔ اللہ خیر کرے جی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جانے دو سیدھا یار، روڈ کی طرف لے کے جاؤ، روڈ کی طرف۔ اللہ اکبر۔ اللہ۔ اے لالے ہݨ نپی کھڑے ہن، توبہ۔ چاچا ارشد اپݨی استادی لیندا پئے، اللہ کرے کوئی جان چھٹے، اتھوں واپسی کرݨی ہے، واپسی دا راستہ بڑا خطرناک ہے۔ پر او ٻیا مال ہی لݙا ویندے دوستو۔ ہݨ اوندے پیر نال ہی ٻدھا کھڑے چاچا ارشد کوں، میں آکھیا منہ چوں نپ، پر اوکوں رسا نپیندے تاں ملدی ہے۔ تے ناظرین، ہݨ مسئلہ اے ہے کہ اے ہݨ گھر نہیں ویندی، تنگ کریندی ہے ٻہوں ڈھیک۔ یا تاں ݙردی ہے لوکاں کوں ݙیکھ کے، یا نویں جاہ ایندے واسطے نا۔ 18000 چوں گھن کے آئے ہاسے تے اتھاں ہی سوکھا کیتا ہئی۔ پچھوں نپی آندے ہن نا۔ جس ٹائم گݙی تک پہنچی ہے، تقریباً کوئی 2، 3 منٹ دا سفر ہئی تے وݙا اوکھا کر کے گھن آئی ہئی۔ ہݨ اے اڳاں ویندی نہیں پئی، اے ݙیکھو گھر والے پاسے، گھر نال ہے۔ بندے چھکی تے ودن، چاچا ارشد تے نال جیڑھا پٹھان ہے نا، ایندی ڳائیں اڳوں لہاوݨی اڳاں ونڄ کے۔ اے ہݨ اڳاں ٹردی نہیں پئی سوکھی۔ اے ہݨ ڄاݨ کے تلے ڈھہہ پئی دوستو، بزدل پئی ودی ہے۔ حالانکہ مسئلہ کوئی کائنی تھیا ودا۔ تلے ڈھہہ پئی ہے بھئی، اڳاں ونڄݨ نہیں، پتہ نہیں ݙردی ہے یا کیا چکر ہے، ڳاں نال کوئی سمجھ نہیں آندی پئی اس ڳل دی۔ چاچے ارشد توں علاوہ انہاں والی واری کونی۔ اللہ کیتے ہولے ہولے ٹر پئی ہے دوستو۔ ہک ڳاں ہے تے چھی ست بندے ایکوں نرڑی ودن، اللہ کیتے ٹر پئی ہے۔ ونڄو، ونڄو، ونڄو۔ اچھا دوستو، حال اکا برا تھیا ودا ہے، یقین کرو، ولاگ بݨا وی نہیں ویندا۔ ڳاں تنگ کر گھن ڳئی ہئی، ڳاں تنگ کر گھدی، چاچا ارشد آݨا گھن ڳئے اللہ کیتے۔ ہݨ ݙو ڳائیاں پچھاں بچ ڳئین، اتھوں ٹائم ہی لیٹ تھیندا پیا، نکلݨا وی ہے، راستہ وی اڳوں خطرناک ہے۔ اللہ خیر کریسی دوستو، ݙیکھاں۔ تے ناظرین، لڳ بھڳ کوئی 7-8 کلومیٹر سفر کر کے ٻئی جاہ تے پہنچ آئے، جتھاں اے ݙو ڳائیں لہاوݨی ہن۔ بسم اللہ۔ بندے اکا نویں لڳدن دوستو، لڳدے انہاں دا جانوراں نال واسطہ پیا ہویا کونی۔ نپیندن تے ݙردے ہن، اڳوں لہہ ڳئی تے اوہی وݙی اوکھ نال نپی نے۔ شکر ہے چاچا ارشد ہی آئی جو اے کھول کھول کے ݙیندا تاں ودا ہے۔ بسم اللہ۔ ڳائیں کوں جس ٹائم نپیندے نا تے انہاں دے منہ بوندلے ہن ویندے۔ اے ݙیکھو، اس چاچا ݙرا کھڑا ہے۔ تے ٻال تاں جی او ہر جاہ تے کٹھا تھی ویندن۔ اللہ پاک دوستو سائیاں دے نصیب کرے تے اللہ پاک انہاں دی قربانی کوں قبول و منظور فرماوے۔ او لالا چائی ویندے سامان، او ساݙے واسطے گھدی دے سموسے وغیرہ تے اساں کھاوݨے ہی کونی۔ لالے دی جانو، لالے دی جان پٹھاݨ گھن آئے سموسے تے بسکٹ۔ بسکٹ تاں ابلق نسل دے دوستو نظر آندے پئن۔ تے اساں سموسے کھادے کونی تے بسکٹ دا ہلکا پھلکا ٹک کیتا سے۔ اچھا دوستو، پہلی ڳالھ اتھوں کو منہ نہیں ݙکھیندے ودے، ٻہوں مطلب تھکے تے منہ دھوتا ساݙا سمجھو کونی ودا۔ تے دوستو بنوں منزل آئی آس، لیٹ تھی ڳئے تے شام تھی ڳئی آئی تے واپسی تھانوں جیویں کہ پتہ ہے تو پہلے وی ݙسیندے ہیں، سفر اڳلا بڑا خطرناک ہے۔ گڈی چھک کے آندی سے، ہݨ بنوں چوں نکل کے تقریباً لکی دے چاچا ارشد نال آئے ودے ہیں نا، لکی دے نیڑے آئے ودے ہیں جی۔ ہݨ چاچا ارشد آپ ڈرائیونگ تے ٻہہ ڳئے، کیونکہ چاچا ارشد دا اے جیڑھے روڈ ہن نا، اے ٻہوں ڈھیک واقف ہن روڈاں دا۔ چاچا ارشد کوں ہک ہک جمپ یاد ہے۔ تے چاچا ارشد کوں میں آکھیا، چاچا ارشد توں آپ چلا، تیکوں روڈاں دا واقف ہے، تیکوں زیادہ پتہ ہے۔ تے ݙوجھا چاچا ارشد ڈرائیور ہی تے تھوک پتہ ہے، منجھا ہے، منجھا آیا، سوا تے ریت نال منجھا ہے۔ اے چاچا ارشد۔ ہاں، ڳالھ اے ہے بھائی، چاچا ارشد کوں جمپاں دا ہی پتہ ہے، باقی استاد بندہ ہے۔ تے دوستو، ساݙا سفر اے کافی خطرناک ہے۔ خطرناک اس وجہ توں ہے، جیویں تھوک پتہ ہے، ڈھیر سارے تاں حادثے تھیندن۔ حالیں پہاڑی اڳاں پئی ہے، تے ساکوں ٹائم تھی ڳئے دوستو۔ میں تھوک ٹائم موبائل توں ݙیکھ کے ݙسینا کہ ٹائم تھی ڳئے ناظرین، 7 وڄ کے 57 منٹ۔ اچھا، ݙوجھا اتھاں پٹھاݨاں the driving جیڑھی ہے نا، او گڈی کوں بھڄائی ودا ہوئے بندہ تے وت کنٹرول کرݨا، اے بڑا اوکھا ہے۔ جیکاں گڈیاں بھڄدیاں زیادہ، ݙوجھا پچھوں انہاں پٹھاݨاں دی گڈی آندی ہے، ہݨ میں گڈی کوں چھکیاں نام نا، تے سامݨے یعنی کہ کوئی کیویں ٻال ٹپدے چاچا ارشد ایویں نا، تے مطلب یعنی کہ ݙوہیں بنداں کوں اکھیں کھول کے رکھݨیاں پونی، نال ٻیٹھا جیڑھا ودا، جیڑھا چلیندا ودا ہے، تے سامݨے نے ٻال گزر پوندے، رکدے ہی نہیں، گڈی والے کوں رکݨا پوندا ہے۔ تاں بہرحال اے چیزاں ہن دوستو۔ تے اگر کہیں دی اتھاں ہݨ اتھاں ٹوکن والے ہوندن ڈھیر سارے، پرچیاں گھنݨ والے، تے اتھاں پرچیاں والے یعنی کہ رات دے ٹائم ہوندے کانی، لیکن کوئی نہ کوئی اگر ٻیٹھا وی ہووے نا تے بندے کوں پتہ نہ لڳے، گزر ونڄے، موٹر سائیکل بھڄا کے پچھوں آ لڳدن۔ تے انہاں چیزاں کوں بڑا مد نظر رکھݨا پوندا ہے انہاں ایریاں دے وچ۔ تے باقی اچھا، اے ہݨ تہاکوں ݙساواں نا، اساں یعنی کہ لکی دے نیڑے پہنچ آئے ہیں۔ روڈ جیڑھے ہن نا خطرناک ہن، جتھاں زیادہ جگہ خطرناک ہن نا، مطلب ہݨ بیزو والی پہاڑی، او ایریا ٻہوں ہی خطرناک ہے۔ تاں او روڈ وی بیکار ہے، ڈائیورشن ہے، جمپ کھڈے ایجھے ہن، یعنی کہ جیڑھا وی جمپ لڳدا ہے، ایویں سمجھ سرے والا سٹ لڳدی ہے گڈی کوں۔ چاچا ارشد، ایویں ڳالھ نہیں؟ کل ہݨ یار ہک بندہ مار چھوڑا۔ اچی ڳالھ کر کے آہدا پئیں۔ کل میں کہوں یار ہک بندہ مار چھوڑا۔ کل یار ہک مارا ہی نے؟ کل یار ہک مارا۔ کیوں؟ کوئی ڈرائیور؟ ہاں، ڈرائیور مارا، پولیس والا لائٹ سے لڳی ہے، سب کوں روکا نے، ٹوکݨ واسطے۔ ہاں، ہاں، ہاں۔ کل ہی یعنی کہ ہک ڈرائیور کوں دوستو اتھاں مارا ڳئے۔ تے بہرحال اساں پچھلی دفعہ اتھوں گزر کے آیا سے نا، تے ایہا سوچا سے بھئی ہݨ اس پاسے سفر نہ مریسوں۔ اساں جیندا مال چاہنا، بیچاراں دا مال، ان تے گڈی ویندی کوئی نہیں۔ تے اساں کہ چلو ٹھیک ہے جی، اساں وینے، لوڈنگ اساں کہ سویرے سویرے کرساں۔ اتھاں رہ پیا سے، وت لوڈنگ یعنی کہ سویرے توں لیٹ تھی ڳئی کافی۔ وت اتھاں پولیس والے کوئی ہک تاں ہوندے نہیں۔ ڈیرہ داجل دے پروں جو بندہ روڈ تے چڑھدا ہے نا، تے اڳوں 10 جگہ تے ناکے ہن۔ تے روڈ ٹوٹل کتنے کلومیٹراں دا ہے؟ تقریباً 15 توں 20 کلومیٹراں دا ہے، 15 توں 20 کلومیٹر روڈ ہے سدھا سدھا۔ تے اتھوں پروں پنجاب والے آندن، سرحد والے آندن، کسٹم والے آندن، چیکنگ والے آندن، مطلب ڈھیر سارا ٹائم اتھاں ضائع تھی ڳئی۔ وت روٹی کھادی سے گھنٹہ کھن اتھاں، اور نماز the break. تاں مطلب ڈھیر سارا ٹائم سارا ضائع تھی۔ اچھا، باقی ڳالھ جتھاں ہݨ منجھ ڳائیں ڈیلیور کرݨ ڳئے نا، اتھاں وی مطلب ٹھیک سارا ٹائم ضائع تھی ڳئے۔ تاں او ہک راہ اے جیہاں ہئی کہ او اساں ویندے ویندے راہ ہئی تاں 6-7 کلومیٹر دا، ایݙے موڑ ہن، یعنی کہ بندہ گݙی کوں ݙوجھے گیئر اچ پیندا ہئی تے ولا پہلے تے جمپ کرݨا، جمپ ہوندا ہئی تے پہلا کرݨا پوندا ہئی۔ تاں اے مطلب مسئلہ مسائل، اللہ خیر کرے دوستو۔ فی الحال تاں اے گݙیاں اس سائیڈ چاچا ارشد ویندیاں پئین حالیں۔ حالیں شام the time ہے دوستو، خوشی اس ڳالھ دی ہے کہ حالیں اس سائیڈ تے گݙیاں ویندیاں پئین۔ اچھا، ہݨ تہاکوں مزے دی ڳالھ ݙساواں، اے سامݨے گݙی خالی ویندی پئی، ساری گݙی خالی ویندی پئی ہے۔ اتھاں مسئلے مسائل پتہ کیویں بݨدن؟ لوک ݙیہدن کہ یعنی کہ گݙیاں والے سامان ڈیلیور کر کے اپݨا کرایہ شرایہ گھن کے ولے ویندن۔ زیادہ تر اتھاں اے مسئلے اتھاؤں جنم گھندن کہ اے گݙیاں والے جیڑھے ہن نا، اے وی کرایہ گھن کے ولے ویندن، انہاں کول کرایہ کھسوں۔ یا کوئی پچھے والا جیڑھا بندہ ہوندے، اوکوں پتہ ہوندے، او وعدہ گھاٹا کرے، یا اڳلا بندہ تاں خود یعنی کہ انہوں تاں پتہ ہوندے نا بھئی گݙی خالی اگر اتھوں ہݨ ویندی پئی ہے، تاں ایندے کول پیسہ ہوسی، کول کھسوں۔ تاں اے سین بݨدے دوستو اتھاں۔ بہرحال ساریاں پنج انگلیاں برابر نہیں۔ اساں جیڑھے جیندے پٹھاناں دیاں ڳائیں لہاوݨ ڳئے، ٻہوں ہی نائس بندے ہن، ساکوں ایݙی منت کیتی نے رک ونڄو۔ مطلب او آہدن تے سٹے کرو، پروگرام کریسوں، مطلب کھاوݨ پیوݨ دا ماحول بݨیسوں، گپ شپ لیسوں۔ تاں اساں کہ نہ لالا اڄ نہیں، او آہدن فجر لڳی ونڄے، اساں کہ نہ اڄ نہیں، انشاءاللہ وت کݙاں ساݙا چکر لڳا، ساکوں سٹے کرݨا پیا، تاں وت انشاءاللہ تعالیٰ اساں نا تہاݙے کول سٹے وی کریسوں، شغل مغل وی لیسوں۔ مطلب نہایت اچھے بندے ہن۔ تاں آکھݨ دا مطلب اے ہے کہ پنج انگلیاں برابر نہیں ہوندیاں۔ تے اے کجھ یعنی کہ ایسے لوگ ہوندن جیڑھا ماحول کوں خراب کیتی پئن، آلودہ آکھوں جا ماحول کوں آلودہ کیتی پئن۔ تاں انہاں یعنی کہ چند لوگاں دی وجہ توں پورا ماحول نظام درہم برہم ہے۔ حالانکہ اس سائیڈ تے اگر تساں آؤ نا سامان گھن کے، کرایہ صحیح بݨدا ہے، یعنی کہ اتھاں روزی ماشاءاللہ سوہݨی لبھدی ہے اگر اس سائیڈ تے آؤ۔ لیکن حالات انجے ہن کہ بندہ ان تے آوݨ تے کوئی راضی وی نہیں تھیندا۔ چاچا ارشد ڳالھ کریندا پئے، اڄ توں کتنے سال پہلے یعنی کہ اتھاں ماحول بہت بہتر ہے؟ سال 1.5 سال پہلے، سال 2-3 سال پہلے چاچا ارشد آہدے، چاچا ارشد آہدے کہ اتنا سوہݨا ماحول ہوندا ہے اتھاں کہ دل خوش تھی ویندے، رونقاں بہاراں، جس ٹائم مرضی آ ودا، جس ٹائم مرضی جا ودا، کوئی ٹینشن کونی، فری ٹینشن آ، فری ٹینشن ونڄ، اے ماحول ہوندا ہے۔ تاں ہݨ دوستو اتھاں ماحول یعنی کہ آکھو جا کریٹیکل سچویشن بڑیاں ودی ہن۔ بہرحال دوستو تساں دعا کرو، جس ٹائم ولاگ ساݙا ݙیکھو ساکوں اللہ پاک اپݨے حفظ و امان ہی رکھے۔ اللہ پاک تہاݙے سارے بھراواں دے کاروبار وچ رزق وچ برکت پاوے۔ تے جیڑھے بھرا ڈرائیور ہن، لالے دی جان احتیاط برتݨا ضروری ہے، تاں احتیاط لازمی کیتی کرو۔ سب توں پہلے ڈرائیونگ اچھی کرو، سپیڈ کنٹرول رکھو، ضرور غیر ضروری سپیڈ نہ مراؤ۔ تے اساں تہاݙے واسطے ایہا دعا کرینے کہ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، تہاݙا ہر سفر خوشی دے وچ بدلے، تہاݙی ہر منزل آسان فرماوے۔ خیر دوستو، اساں اتھوں ویندے پئے، ممکن ہویا تاں تہاکوں اڳاں میں ولاگ ݙکھائیساں، موبائل مطلب ویڈیو ݙکھائیساں، ویڈیو بݨائیساں۔ جو ممکن نہ ہویا تاں ہو سڳدے موبائل ہݨ میں رکھ ݙیساں، کیونکہ موبائل چوا ہویا ݙیکھ کے وی اتھاں حالات یعنی کہ آکھوں جا بدل سڳدن۔ تاں اس وجہ توں آہدن نا علاج توں احتیاط بہتر ہے، ٻہوں علاج توں احتیاط بہتر والا کم یعنی کرݨا پوندا ہے۔ اچھا دوستو، بسم اللہ دی برکت دے نال اساں ولا اسے جگہ تے پہنچ آئے ہاں، جتھاں تہاکوں ویندی وار ݙسایا ہم کہ اس جگہ تے معاملات زیادہ خراب رہندن، بݨدن۔ تے سوئی ساݙی 80 توں کراس ہے دوستو۔ تے اے ساریاں گݙیاں جتنے ویندیاں پئین، یعنی کہ اگر ساݙی سوئی 80 توں کراس ہے تاں اے یعنی کہ ویندے پئے ہوسن 85، 90 تے۔ تاں دوستو، اے او جگہ ہے، اے رات دا نظارہ ہے۔ تے شکر اللہ پاک دا اے ہے کہ گݙیاں ودیاں نہ اڳے پچھے، حالیں یعنی کہ اساں سویل ودے، گݙیاں ہک ٻئے دے اڳوں پچھے ودیاں ہوون تاں ٹینشن ذرا گھٹ بݨدی ہے۔ باقی جی دعا ہے اللہ پاک کہیں دے نال اے جے معاملات نہ کرے۔ اے ہݨ گݙی ودی ہے، آسے پاسے ݙیکھو پہاڑی ہے، علاقہ سنسان ہے۔ تے اساں تاں جتھوں بنوں چوں نکلے ہیں نا جی، اتھاں اصول ہے سرحد دے وچ دکاناں ٹائم نال اڳلے بند کر ݙیندے۔ شام دی اذان ملسی، دکاناں بند۔ تاں روڈ وی سنسان تھی ویسن، یعنی کہ کوئی مجبوری والا ہوندا، جیویں یعنی کہ خاص کر اساں پنجاب والے ہیں نا، تے پنجاب والے اساں آندے ویندے پئے ہونے، زیادہ تر انہاں بھراواں دیاں پنجاب والاں دیاں گݙیاں ہونیاں۔ تے روڈ سنسان تھی ویسن، اتھاں تے روڈ ہݨ اونویں سنسان ہے نا۔ اے ݙیکھو آسے پاسے تہاکوں کوئی رونق، اتھاں کوئی گھر یا اے جی چیز نظر آندی ہے؟ تے اتھوں اڄ کل حالات اے جے بݨے ہن دوستو، بندے کوں بڑا احتیاط نال ونڄݨا پوندا ہے، آوݨا پوندا ہے۔ تے شکر اللہ پاک دا ہے کہ اساں ودے ٹائم نال حالیں گݙیاں چلدیاں ودیاں۔ تے دوستو، پولیس والے پچھے ہݨ کھڑے ہن، انہاں دا حق اے بݨدا ہے کہ او اتھاں ناکا لاوے نا، بے شک چلان ہی کرے نا، اتھاں ہی آ کے کھڑے رہوے نا۔ ہݨ تقریباً 20 کھن بندے یا 15، 20 کھن بندے تے پولیس والے کھڑے ہن، سانوں انہاں روک ڳیا، اساں تے نہیں رکے۔ تے ایویں رکے نا، ٹائم سارا ضائع تھی ویا۔ تاں انہاں کوں اس جگہ تے آ کے کھڑا ہوݨا چاہیدا ہے۔ اے جگہ یعنی کہ جتنی دیر او کھڑے رہوے نا، تاں اے ٻہوں بہتر تھی ونڄے ہر سواری آوݨ ونڄݨ واسطے۔ اے ݙیکھو سنسان جگہ ہے جی، سامݨے موٹر سائیکل ودا ہے۔ تاں اے ہݨ سامݨے جیڑھا موٹر سائیکل ودا ہے نا، تاں وت اے خطرہ معلوم تھیندے بندے کوں ایویں۔ یعنی کہ اتھوں اس ٹائم موٹر سائیکل دا گزرنا یعنی کہ ممکن نہیں۔ ہݨ ݙیکھو سامݨے موٹر سائیکل ودا ہے۔ تاں یعنی کہ اے حساب ہے، ہݨ اساں گݙی کوں ڈھیلا کر کے تے ہݨ موٹر سائیکل سامݨے ودا ہے نا، پچھوں والیاں جیڑھیاں گݙیاں ہن، او بل آوین اتھاں، کیونکہ اے موٹر سائیکل دے گزرݨ the time ہے نہیں اس ٹائم۔ بہرحال دوستو، اللہ پاک خیر کرے، اللہ پاک ساکوں خیر نال لیوے، ہر بندے کوں خیر نال آݨے تے خیر نال گھن ونڄے۔ دوستو، رات the time ہے، تہاکوں ݙساواں، اے اڳوں آندی پئی جا، میں تہاکوں ݙکھینا، اس جا تے واقعہ بڑا ہے۔ اے جتھاں سامݨے لائٹ آندی پئی ہے نا، اے لائٹ انٹر تھی ہے۔ اے اس جا تے اتھاں لائٹ ودی ہے دوستو، اے اتھاں اے اس جا تے لائٹ ودی ہے نا، اسے جا تے دوستو مسئلہ بڑا ہے۔ اے ݙیکھ، اسے جا تے بیچارے کوں مارا ڳیا۔ اتھاں ہی بیچارے کوں دوستو، یعنی کہ مارا ڳیا۔ اللہ بس معاف کرے، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے دوستو۔ تے اے جگہ ہن او خطرناک۔ موٹر سائیکل والے لڳدے کوئی ڈیرہ اسماعیل خان دا اس پاسے دا ہے جیڑھا چھکی چھکی ویندا ہے۔ تے اچھا، پچھاں تاں گݙیاں ودیاں، اس پاسے گݙیاں شݙیاں کونی ودیاں۔ موٹر سائیکل والا چھکی ٻہوں ودا ہے، اے ݙیکھو، گولی دی سپیڈ ہی ویندا پیا ہے۔ بندے وی ݙو ودن۔ تے دوستو، آکھݨ دا مطلب اے بھئی گݙی دی سوئی ساݙی، یعنی کہ اسی تے تاں انہاں دی سپیڈ وی ڈھگ ساری ہوسی۔ پچھوں جیڑھا بندہ ٻیٹھا ودے، پچھے ݙے تے دھکے ݙے تے۔ ترے بندے نے نا، تے ہن وی چھوہر ہی وی نہیں، ہن وی لڑکے۔ او ہو سڳدے ڈیرہ اسماعیل خان دے ہوسن۔ اے دوستو سامݨے جیڑھا ویو ہے لائٹاں شائٹاں دا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خیر دوستو، اساں مشکل ترین جیڑھی جگہ آئی جتھاں معاملات زیادہ بڑھدے نے، الحمدللہ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، ٹھیک ٹھاک خیر عافیت نال نکل آئے۔ جتنی وی گݙیاں ہن، او سب توں پچھے رہ ڳئن۔ اڳوں گݙی ہݨ اے، یعنی کہ اس جگہ توں بیس والی پہاڑی توں نکل کے سامݨے آندی پئی ہے۔ اے اڳوں تھوڑا اڳاں ویسوں تاں یارک دا علاقہ شروع تھی ویسی۔ باقی دوستو، اے جیڑھی اس سائیڈ تہاکوں روشنی تھوڑی تھوڑی نظر آندی پئی ہے، اے جیڑھی لکی سیمنٹ ہے نا جی، اوندی فیکٹری لڳی ہوئی ہے تے اتھاں سیمنٹ شیمنٹ بݨدی ہے۔ اے ناظرین، تساں چیک کرو، اے جیڑھیاں لائٹاں تہاکوں نظر آندیاں پئین نا، لکی سیمنٹ والی جیڑھی فیکٹری ہے نا، اوندیاں ہن جی۔ اے سامݨے، اے ݙیکھو۔ اس پاسے دوستو، اے لکی سیمنٹ والی فیکٹری ہے جی۔ اس سائیڈ تے اڳوں لائٹاں لڳدیاں پئین، نظر نہیں آندا پیا۔ جیڑھا اے ایریا ہے نا، اے تھوڑیاں تھوڑیاں لائٹاں نظر آندیاں پئین۔ اے پیزو دا شہر ہے جی، پیزو دا۔ اے پیزو دا شہر ہے تے اے جی سیمنٹ بݨدی پئی ہے، لائٹاں روشنی جیڑھی تہاکوں نظر آندیاں پئین، ساری فیکٹری ہے۔ باقی دوستو، بس اوکھی ترین جگہ توں نکل آیا۔ اڳوں علاقہ آندا پیا یارک دا، یارک اچ یعنی کہ معاملہ ذرا درہم برہم ہن، اتھوں وی احتیاط کر کے بندے کوں گزرنا پوندا ہے، مطلب گݙی کوں ذرا چھک کے رکھنا پوندا ہے۔ باقی جی اللہ پاک آسانی فرماوے۔ اے روشنی چیک کرو دوستو، اے ساری اسے لکی سیمنٹ والی جیڑھی فیکٹری ہے نا، اس دی ہے۔ اے ݙیکھو دوستو، اے ݙیکھو، اے چیک کرو، اے الحمدللہ اساں ہݨ پیزو چوں نکل آئے جی۔ اے ݙیکھو، توبہ، اوئے ہوئے ہوئے۔ توبہ، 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 توبہ۔ اللہ معاف کریں، میرا مالک توں معاف کریں۔ ساݙے چاچا ارشد، ساݙے گناہاں دی اللہ پاک کول دعا ہے، اللہ پاک تہاکوں معاف کر ݙے، ایویں نہیں؟ دوستو، وت پتہ نہیں ایریل یا بیریل کیݙے کیݙے ڳئے۔ اچھا دوستو، شکر ہے الحمدللہ، اساں خیر و عافیت نال دریا خان پہنچ آئے ہیں جی۔ تے ݙیکھ کے کھل آندی پئی ہے۔ اڄ وت ایریل یا بیریل کے آہدن، اڄ وت کونی لڳا کھڑا، ترٹ کے پراں ڳیا کھڑا ہے۔ یا پراں کر چھوڑا اینے۔ ایندی میں تاں سمجھ نہیں آندی۔ اتھاں لڳا ہوندا ہے۔ تے اڄ وت کونی لڳا کھڑا۔ دوستو، اس نال روز کیم کوئی کریندا ہے۔ اچھا دوستو، اے اڄ ڳالھ چاچا ارشد کریسی۔ نہ، نہ، نہ۔ ہاں بھائی۔ یار تو آپ کر۔ کر، کر، شکل سوہݨی ݙسدی ہے جی، کر۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ اچھا دوستو، اللہ خیر کرے، انشاءاللہ اپݨے وطن تے ول آئے سے خیر خیریت نال، اپݨے علاقے چ، اپݨے گھر دے وچ۔ باقی اللہ خیر کرے، خیر خیریت نال خطرے ناک روڈاں توں واپسی آ ڳئے ہیں۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے پئے ہیں۔ ہائے، اچھا۔ تے کل پھر انشاءاللہ جیندے بچ ڳیوسے تے ملاقات ہووے۔ اللہ حافظ ہݨ کر۔ اللہ حافظ بھراوا۔ اللہ حافظ دوستو۔